سعودي سعودي هلي چو نه هلي چو جنهن کي سعودي وڃڻو آ هلي چي آهي ڪو سعودي وڃڻ جو آخري ٽڪيٽ بچي اٿو آخري ٽڪيٽ 50 روپيو آخري ٽڪيٽ 50 روپيو آهي ڪو سعودي وڃڻ وارو هلي چو هلي چو هلي چو. مان ويندم سعودي ماما. سعودي ويندين؟ ها الله. پوء 50 ڪڍ. مان به ويندم مان به ويندم. آخري ٽڪيٽ آ مان ويندم 50 روپيه. آخري ٽڪيٽ آ 50 روپيه بابا 50 روپيه آخري. مان هليو ويندم. اڙي هن کي ڇڏ مان ويندم بابا مان ڪڏهن سعودي نه ويو الله جو قسم نه ويو آ. پهريان پاڻ ۾ ٻئي ٺهو ته سهي نه ويندو ڪير آخري ٽڪيٽ هڪڙي سيٽ آ اهو به 50 روپيه ۾ آ. هي رامو جي سڄي فيملي هوڏي رهي ٿي تون وڃي ڇا ڪندين مان وڃان نه. تون اڙي يقين ڪندين مان سعودي ڏٺي به نه تون ڀلي مان تنهنجو پاڙي جو آهيان نه تنهنجي فيملي سان مان وڃان ٿو ڪهڙي ڳالهه آ. هي گهڙيال جهڙو ٻوٿ کنيو اٿئي ٿڪي نٿو پئين. تون جو ايڏي وڏي مڇا ڪئي هن تنهنجو ڪڏهن ڪلٽي نه کاڌي ٿي. هاڻي بابا ضد کي ڇڏ مان ويندم هيڏي ڏس بابا هيڏي ڏس. هي پيرين پوائي ٿو مان کي ڇڏ مان. ابا مان 100 روپيو ڏيندومانء. بابا جهاز جو ٽائيم پورو ٿي ويو آ جنهن کي ويهڻو آ اهو جلدي ويهي نٿا ويهو جهاز کي مان هلايان ٿو. جلدي ڪيو ٻڌايو. مان ويندم مان طريقا ٿو مان. اي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ائين ٿا ڪيون. بابا پهريان پئسا ته ڏيو ته پوء توهان کي دروازو کولي ڏيان. بس هاڻي فيصلو ڪيون ٿا نه. ها ڪيو پاڻ. ائين ڪيون ٿا ميل ڪيون ٿا وڙهون ٿا جيڪو کٽي ٿو وڃي. ها مان وڙهندو مائين تون جا معتبر آهين ڇاڙي. تون معتبر آ مان وڙهان باقي تون سعودي ويندين. ابا اسان مان جيڪو ڏاڍو ٿئي اهو سعودي ويندو. پهريان پئسا ته ڪڍو ٻنهي جا ٻئي پئسا ڏيو ٻئي پوء جيڪو کٽندو اهو چڙهندو. 100 100 روپيا ڏيو ٻئي. بليڪ ته ٽڪيٽ ٿي وئي آ. منهنجا ڏئي ڇڏي ته پوء وري اڌو اڌ ڪيئن. پاڙي جائون نه ڇورا. پاڙي واڙي تي نه هوئي فيملي سان نٿو ڇڏي باقي پاڙي جائون. مار ته کليا نه. هي 100 روپيو. هي 100. مان ڏيانس ته. توکي نه ملي نه ملي. مان ڏيانس ته ڇو هي ڇا آهي. هل هل 500. ڏيس موٽائي. نه ائين ڪي مل ٿيندي وري ڏيس موٽائي. بابا 500 ڏنا اٿئي. 500 ڏنا اٿئي. ها. وٽ ڪاٿي نه سڃا. جي تون 1000 ڏيندين ته پوء تون چڙهندين. 1100 روپيا ڏنا هئا. هل 1100 هل ڙي 1100 سهي. 1000 ڏنو مان. هل 1500. ها ڇو؟ بليڪ تي ٽڪيٽ آ نه بابا بليڪ تي ٽڪيٽ. مان کي ميل جو وڻ وا. ها. تو وٽ ٻيا آهن به نه. هل هل مان کي لڳي ٿو ڀائو چڙهي ويندو ٽڪيٽ تي بابا. هن جي نسوار کان وڃي. توهان ويندؤ؟ هاڻي ڳالهه ٻڌو. بابا هاڻي هن 5000 رپيا ڏنا آهن. 50 جي جڳهه تي 5000 رپئي جي ٽڪيٽ ٿي وئي آهي ۽ هاڻي هن 5000 ڏنا آهن. هل هاڻي هڪڙو ڪم ته ڪر نه. اتي وڃي سعودي ۾ منهنجي لاء دعا ته گهرجانء نه. اڃا دعا گهران 6000 رپيا ڀرايا اچي ته دعا گهرندو. بابا تو مون کي گهڻا ڏنا؟ ها 6000. مان اهي ڏنا هئا نه اهي 1500 ڏنئي نه. اهي وٺ پنهنجا 1500. هل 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 باقي هي 6500 رپئي جي ٽڪيٽ ڀائو کي ڏني سي. مان نه وڃان. بس هاڻي تون جي ڳالهه ختم آ. هيئن ڪريو تو سکر واري ويگن ويندي ٿي انهي تي وڃ سعودي هل. مهانڊرا ڀئي ڏس مهانڊرو اهو به هاڻي سعودي گهمندو. ڏسو سهي نه. هاڻي بابا سيٽ ٿي وي آء پي. وي آء پي ها ڇت تي ته ناهي نه. نه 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 نه. ماما ها ها اوڏي منهنجي فيملي رهي ٿي پوء انهن کي منهنجا سلام ته ڏيندين نه. گهڻي فيملي آ؟ اي کوڙ ٿي ڀاء 15 20 ماڻهو ٿي سلام هڪڙي کي ڏي. ها ٺيڪ آ سڀ کي نه ڏيان. نه نه ابي کي ڏجانء منهنجي کي. ابي هل هل ٺيڪ آ. هل هاڻي توکي مان دري کولي ٿو ڏيان. ها. تون هلي وي آء پي سيٽ تي هلي ويهه. ڏاڪڻ ته نه اٿس. بابا ڏاڪڻ به سڀ ملندي. ماما لائي وٺي جائين کڻي ويندين لائي. اري سعودي ۾ لائي ڇا ڪنداسين. اتي کائيندا آهن نه هتي اتي نٿي ملي. اتي ملندي آ لائي. ها ها بوريلا به ملندا آهن اتي. 100 جي وٺي ڏجاني مان 100. مان ڇا جي لاء وٺي ڏيان. هتي ڏيندم نه تنهنجي گهر ڏي مان 100. سعودي جي اتي مهانگي آ ڀاء اتي هو هلندا آهن ريال هلندا آهن. هاڻي ڳالهه ٻڌ. هاڻي تون هلي مٿي سيٽ تي ويهه ته ائين نه ته وري هو ٻيا پئسا کڻي اچئي. جي کڻي آئي نه پوء معنيٰ موٽائي ڏيندومانء وري. جهاز تي ويهان ته سهي ته مان ڪڏهن چڙهي سگهندم. هاڻي ڳالهه ٻڌ، تون او هيڏانهن هيئن اچ ته هيئن ڦري ٿو جهاز تي ويهارين. هيئن نه تون. تون ڀلا تون هتي بيهه، تون هتي بيهه ته مان آيو هيڏانهن ڏاڪڻ کڻي اچان. اها ڀلي ڳالهه آهي. موٽائين ته سهي پهريون بيهه. سعودي ويندم گهمڻ. سعودي سعودي. آ بولا ڪاڏي اڃا تائين نه آيو آ ڏاڪڻ. هيڏي بابا. هتي بيٺو ڇا ٿو ڪرين؟ سعودي ٿو وڃان جهاز. جهاز تيار آ کريل وري ڪيئن؟ ڪون ٿو هلي ڪير ٿو چئي هلي ٿو؟ هلي ٿو. کريل آ توکي ڪنهن چريو ڪيو آ؟ هي هاڻي 6500 روپيه ڀريو آ کريل وري ڪيئن چريو آ؟ ڪير وٺي ويو تو پئسا؟ اڙي توکي ڦري ويو هوندو هي ته کريل جهاز آ. همراهه توکي ڦري کسڪي ويو هتان. ڦري ويو؟ ها تون هاڻي ڇا ڪندين؟ نه ائين چريو نه ڪر. هي هاڻي مان مزدوري ڪري 6500 روپيه سعودي جي لاء گڏ ڪيا. ڳالهه تو آ هن کي ته هڻي يار يار کي ٿي کس. ڦري هٿ جي اصلي. هائو. اسان جو ڪم ٿيو ٿي. ها. هن سان به. هن سان به اهو ڪم ٿيو جو اسان کان همراهه پئسا ڪڍي ويو، هن کان به ائين ڪڍي ويو آهي. هائو يار چئو چئو ئي ٿا. اگر اصلي هجي ها ته ڏاڪڻ ضرور هجيس ها. هي ڏاڪڻ وري ڪيئن کڻڻ ويو آ. تون ڏس هي بابا هي لڳل آ هتي فٽ ٿيل آ. هي نه هلندو آ جا توسان فراڊ ٿي ويو آ. بابو ڙي پوء هاڻي مان ڪيئن ڪير کي ڳولي ته ڏيو. ڳولي ته ڏيو. سويري گهر وڃ گهر وڃ بابا. گهر پئسا نه آهن جهاز خراب آ نه ڪونه ٿو هلي. گهر وڃان. کسي همراهه پئسا ڪڍي ويو. اي ڳولي ڏي ماڻهو مان. چلو هاڻي اسان هلون ئي ٿا. چريا پاڻ کي ڦرائي هاڻي سوير گهر گهر وڃ. اسان هلون ئي ٿا پاڻ. پڪڙ لاري پڪڙ سوير گهر وڃ. وڃي ئي ٿي ويگن چڙهي پئو. اي نقلي آ. انهي کان پوء مان اهي چانور ڪٽو وٺي ڏيان اٽي جو ڪٽو وٺي ڏيان ٻار ته کائن ها دعا ته ڪرن ها نڀاڳا ڦري اڙي او مان کي اڳي ئي شڪ لڳي پيو مشڪي آ مگر شڪ لڳي پيو پر وڃي ادا.